वेलकम टू माय यूट्यूब चैनल। तो अस्सलाम वालेकुम दोस्तों, सबसे पहले ये तो मेरे तरफ से सलाम वालेकुम। तो सबसे पहले चैनल को सब्सक्राइब करो। तो उससे पहले एक अच्छा सा वीडियो मैंने लाया है, इस वीडियो को देखो और ये वीडियो आप लोगों को अच्छा लगे तो प्लीज़ चैनल को सब्सक्राइब करो। तमाम आलमे सलाम दे मुसलमानों, ईरान ने खुला ऐलान कर छड़िया, बल्कि सरेआम ऐलान कर छड़िया। ईरान ने कहा जनाब अली कि हुण असीं किसी कीमत ते भी अमेरिका और इसराइल नूं नहीं छोड़ांगे। تسلیحات هم در راهبرد هم در تاکتیک ابتکار عمل، ذراتخانه موشک‌های سنگین، بالستیک، کروز، انواع پهباد و شناورهای تهاجمی متناسب با یک جنگ گسترده، یک جنگ تمام عیار، یک جنگ طولانی تامین شده. نیروهای مسلح توانمند ما مقتدر جمهوری اسلامی حداقل برای یک جنگ تمام عیار 6 ماهه پر شدت با همین ریتم فعلی آمادگی کامل دارن. موشک‌هایی که تا کنون ما استفاده کردیم عمدتاً مربوط به نسل‌های اول و دوم هست، عمدتاً تولید سالهای 91 و 2 و 3 هست و در 10 سال اخیر آنچه که تولید شده ما اصلا استفاده نکردیم، در شرایطی که تولید در سالهای اخیر چند برابر شده. در فاصله بین جنگ 12 روزه و جنگ